آمریکا ایسته‌ییر عینی سوریه کیمی، عینی عراق کیمی بؤله. بیر عده‌نی ناراحت ائله‌یه، آذربایجان دورا دئیه: «آ، من ایسته‌ییرم آیریلیم.» بلوچستان دئیه: «من آیریلیرام.» عربستان دئیه: «من آیریلیرام.» نییه؟ به، چونکی ائله آییراندان بیزه بیر شئی یوخ. بیزیم دده-بابامیزین بیر سؤزو وار. چوخ، چوخ عذر ایسته‌ییرم. بی‌ادبانه ده اولسا. دئیر: «او شئیدن کی منه یوخ، ایچینه پوخ.» منیم وقتی بو مملکتده سهمیم یوخدور. خوب، من نئینیم سن فارسسان یا غیر فارس؟ من اؤز دیلیمده دانیشاجاغام. استاندار دا گرک منیم دیلیمله دانیشا. آخی سن بیر استاندارلار گتیردین، قویدون بورادا. منیم دده-ننه‌م فارسی باشارمیر. اولارلا دانیشا بیلمزدی اصلاً. بو کیمه گلیب خدمت ائله‌ییر؟ بیر آدام کی تورکو دانیشماسا، اصلاً بو استانین دردین بیلنمز نه‌دیر. بیر آز دا گرک کوردو بیله، او کوردلرین دردین بیله. وقتی سن بیر دیلله دانیشیرسان کی سنی هوش ائله‌میرلر، قورخورلار سندن، نه خدمت ائله‌یه بیلرسن؟